غلام غلام رضا جھنڈوی دے اس بندے دے بخت نو جس بندے دی زبان نو نام علی خود پسند کردا ہو ذاکر بیٹا ہوئے چھوٹا بھائی ہوئے بے شک میرا بیٹا ہے لیکن بادشاہ دا مدہ خان حکم آئی تعمیل حکم چ حاضراں بہت جلدی ایک گل یاد رکھنا ایتھے بہو مجلس با کے گھر ہو مجلس چو جا کے گھر جا کے مجلس سے اٹھ کے گھر جا کے ایک گل لازمی رکھنا یہ مہربانی ہے شبیر تیری مجلس کی توجہ ہے بھائی بس یہ مہربانی ہے شبیر تیری مجلس کی میں جب بھی چاہوں رسولوں میں بیٹھ جاتا ہوں کیا بات ہے تاڑی کیا بات ہے تاڑی آل محمد ان سلامت رکھا بھائی سارے بولو شاباش لبیک یا علی انور یا عزادار عزادار دے کول عزادار بن کے آیا عزاداراں دے سامنے عزادار پڑھنا چاہنا اجازت ہے سارے دی میں کہ عزادار بن کے عزادار دے کول حاضر ہاں عزاداراں دے سامنے عزادار پیش کرنا گا ایویں نہ سمجھا کرو فلا بندہ ذات پات تے حیثیت تے دولت تے گل نہیں مکدی عزادار بندہ بندا ہی وہ ہے جس تے دامن مقدر تے شبیر دی کریم اما منظوری دی مہر لاوے میں ٹھیک آخ رہا عزادار بنیا کتھوں تہذیب بیٹا کربلا عبداللہ کے شام تک جتھے جتھے میرے مولا سجاد دی اکھ دے خون دا قطرہ زمین تے ڈٹھا ہے نا اللہ کے ملائکہ اس مٹی کو محفوظ کر لو اس سے میں حسین کے عزادار بناؤں گا بڑی زندگی ہے پریشان جڑے بندے بیٹھے ہو یار میں اتنا ٹائم نہیں لینا میرے بعد سندے مدا خان پڑھنا لین اور میرے بیٹے نو ٹائم دی قید بھی ہے میرا آنا اس نو کافی سمجھ لینا تھوڑی زیارت دا موقع مجھے مل گیا میں زیارت کر لئی جڑے چاہتے ہو کہ میں عزادار پڑھا صلوات سارے اونچی آواز نال سارے عزادار پڑھا ایک صلوات ہور پڑھ لو میرے مالک دا مدہ خان تشریف لے صلوات عبادت کر لو سارے مل کے اے غلام رضا تو بتا کیا ہے رتبہ عزادار کا کیا بات ہے تاری کیا بات ہے تاری تاری زندگی ہے سارے بولو ہے تاری اے غلام رضا تو بتا کیا ہے رتبہ عزادار کا اے غلام رضا تو بتا کیا ہے رتبہ عزادار کا اے غلام رضا تو بتا کیا ہے رتبہ عزادار کا اے غلام رضا تو بتا کیا ہے رتبہ عزادار کا اے غلام رضا تو بتا کیا ہے رتبہ عزادار کا اے غلام رضا تو بتا کیا ہے رتبہ عزادار کا جس کو کہتے ہیں خلد بری ہے علاقہ عزادار کا شاباش علی علی سارے بولو آئے داری تھوڑی زندگی ہوئے جس کو کہتے ہیں خلد بری ہے علاقہ بولو یا ہے علاقہ آزادار لو جڑی دعا کابج قبول نہ ہوئے وہ مجلس باگج قبول ہوں دی بے غلام رضا جھنڈوی عجیب بندہ ہیں
مودت قابل سامنے بارگاہ پاک وچ کھلو پتراں نال لائک بات آخر جڑی کعبہ قبول نہ ہوئے او مجلس جو دی کعبہ کیا ہے مجلس کیا ہے جتھے ایک کلی آوے اس نوں کعبہ دین جتھے 14 ہون اس نوں مجلس آکھدے ہیں جڑے ذاکر گھر بیٹھے ہوئے ہیں تہاڈی زندگی ہے کچھ بندے جے بڑے ال اجل سارے بولو ال اجل ال سارے بولو اے داری تہاڈی زندگی ہوئے میں دعا منگدا امین لازمی آکھنا اے اللہ ہر بندے نوں حج بیت اللہ نصیب کر کعبے دا حج نصیب فرما بندے خرچہ کر کے جاندے نا بولو یار تھوڑے جے ٹھنڈے نہ ہو ہیں جاندن جا کے طواف کعبہ کر دین کعبہ ایک ایک نظر کے گل کڑی آخر ہے دشمنہ نے علی مرتضی کو یہ دیتا ہے کعبہ صدا دشمنہ نے علی مرتضی کو یہ دیتا ہے کعبہ صدا میری جانب نہ سجدے کرو میں ہوں قبلہ عزادار کا بھائی کیا بات کیا بات ہے مولا سلامت رکھا اے داری سارے بولے اگر بولو اے داری پھر بولو اے داری اچھا ہوئے علی والا حسین والا اچھا معاشرتی دور دنیا دے دور حالانکہ علی والا غریب نہیں ہوتا جس دا امام امیر ہوئے بولو یار وہ غریب نہیں اچھا بھائی بندہ دا کاروبار نہ ہوئے ترے دن دا بکا ہوئے تے کرائے دا گھر ہوئے رات کو پیسے والا فائدہ اٹھا کے ٹر جائے ہوئے دوجے پاسے ہو آ کے فلاں کہ جی اے مشکور علی توں تین دن تو بکا ہے اے کروڑ روپیہ لے لے علی چھڈ دے پریشان بیٹھے جا جا علی والے کدی گھاٹے دے سودے نہیں کیتے ہائے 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 تہاڈی زندگی ہوے تہاڈی زندگی جڑے بندے خاموش بیٹھے ہو اور ٹرن لگا علی والا سن گل کیڑی آکھدا ہے اس جہاں کا یزیدی کوئی مجھ سے بیعت نہ لے پائے گا اس جہاں کا یزیدی کوئی مجھ سے بیعت نہ لے پائے گا میرے خون میں ہے پاکیزگی میں ہوں بیٹا عزادار کا کیا بات ہے تہاڈی یار کیا بات اسے لا کے آلو ہر بندہ بولے اے داری جی آؤ بڑی جلدی کر رہے سارے بولو ہے داری اچھا لو میں بزرگ ہو گیا بچ میرے بچے بھی بیٹھے میرے ہمیج بھی بیٹھے اپنے ہمیجاں نوں نہیں جڑے بچے بیٹھے میں دست بستہ محنت کردا نماز ضرور پڑھیا کر ایتھے آ کے جڑے بچے ہوندے کہندے نے واہ بابا جی کدی باہر آو نہ کدی تہاڈی کالی داڑھی ہوندی نا پوچھ لیندے وی نماز دا آکھیا کیویں اوئے علی پڑھیا کرو علی ہے ہی نماز ہے بولو کسی کا کرے سبحان اللہ آئے داری تہذیب اللہ سن بیٹا دکھ لگ دائے اوے ماتمی تے نماز نہ پڑھے اگلی گل سنا میں جڑے بندے خاموش ہو اوے نماز ہی تے مخالفت ماتم دی کرے بڑا دکھ لگ دائے تھک دری بھائی پوچھو غلام رضا شریف بھی گل کڑی کرے جانا ہاں بھائی کوئی کتنی عبادت کرے پر وہ مجھ سے حقیقت سنے کوئی کتنی
عبادت کرے پر وہ مجھ سے حقیقت سنے سب عبادات سے ہے بڑا ایک سجدہ عزادار کا بندے ویکھنا جڑے بندے کچھ گرمی تو چپ گیتنے یا کوئی مسئلہ او تو منو اپنا بڑا پرانا شعر یاد ہوندا ہے کہ ماتمی پہ موسموں کا کیا اثر ماتمی کا صاحبہ ہو صاحب جی ایک فارسی جملہ ہے فارسی ہن میں کہاں فارسی زبان دا تے میں نے تے جچدا ہی نہیں نا فارسی ہے ہی زبان جملہ ہے فارسی میں جملہ پڑھاں گا تے انہاں بچیاں نوں گل یاد آ جائے گی کیدا ہے اے دریم ہاں جی اے دا مطلب کی پتہ کی ہے بولو بولو سخی لال کلندر ہاں جی اے ہے دریم دا مطلب ہے میں ہے دریاں تہذیب الحسن بیٹا ویکھنا میرے پاس میں اے دریاں تے ای تے سرکار نے رائج کیتا نا جملہ دسا کس کے ساتھ کیڑا آکھ سکدا ہے ایک نعرہ دی تلاوت پاک اچھی کرو میں تو قصیدہ پاک سنا حیدریم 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 ان دنیا دی پرواہ کوئی نہیں اون ورگا شخص بڑا کوئی نہیں ان دنیا دی پرواہ کوئی اون ورگا شخص بڑا کوئی جڑے آکھے ہر ویلے ہر دم حیدریم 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 شاباش شاباش حیدر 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 بولو سخی لال کلندر حیدریم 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 ان دنیا دی پرواہ کوئی نہیں ان ورگا شخص بڑا کوئی نہیں ان دنیا دی پرواہ کوئی نہیں ان ورگا شخص بڑا کوئی نہیں جڑے آکھے ہر ویلے ہر دم حیدریم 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 بڑی زندگی ہوئے جی ہو بسم اللہ غلام رضا شنوی پتراں نال لے کے سن خوش کر رہے ہیں حیدریم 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 اور کیسا کیا توجہ دے طالب ہاں بھائی علماء واہ ایسا کوڑ سیا علماء واہ ایسا کوڑ سیا اے سو رب دے تاریخ گواہ اے سو رب دے تاریخ گواہ ناپاک یزید دلشکر نو حیدر دے ہر ایک منکر نو ناپاک یزید دلشکر نو حیدر دے ہر ایک منکر نو
يزيد دلشگر نو حیدر دے ہر ایک منکر نو نا پاک یزید دلشگر نو حیدر دے ہر ایک منکر نو سولی تے آدھا میسم حیدریم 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 مالك نند بخت بلند فرمان تواڈی حاجت پوریاں پچھو رضا چھنوی اگلی بات کیڑی کر رہے ہیں توجہ دے تالے مہا بھائی ایک شخص نے میں کوہ پچھیا ایک شخص نے میں کوہ پچھیا مسئلہ کے اپنا تو میں کڈسا مسئلہ کے اپنا تو میں کڈسا انج کھڑ کے فخر دے زینے تے اون دے سامنے اپنے سینے تے انج کھڑ کے فخر دے زینے تے اون دے سامنے اپنے سینے میں دسے میں دس کر کر کے ماتم حیدریم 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 سارے نے بولے بولو حیدری پیر علی صاحب اس دنیا میں کوئی بھی نہ ہو پایا پیر علی صاحب اس دنیا میں کوئی بھی نہ ہو پایا پیر علی صاحب اس دنیا میں کوئی بھی نہ ہو پایا میں وچ کے گل شل نہیں کیتی یہ قصیدہ شروع اردو تو ہون لگا ہے تے مکنا پنجابی تے آ پیر علی صاحب اس دنیا میں کوئی بھی نہ ہو پایا پیر علی اس دنیا میں کوئی بھی نہ ہو پایا ایسے کوئی آ سکتا نہیں ہے ایسے کوئی آ سکتا نہیں ہے جیسے کبھی میں آیا پیر علی بیٹھے ہو یار سارے بولو حیدری پھر بولو حیدری آ پیر علی صاحب اس دنیا میں کوئی بھی نہ ہو پایا پیر علی صاحب اس دنیا میں کوئی بھی نہ ہو پایا ایسے کوئی آ سکتا نہیں ہے ایسے کوئی آ سکتا
سی کعبے میں آیا پیر علی سا اس دنیا میں کوئی بھی نہ ہو پایا منگن دا مزا آ گیا پنن دا مزا آ گیا منگن دا مزا آ گیا پنن دا مزا آ گیا خوش ہو کے آنکھے سلمان مولت اوہے تے جھکڑ دا مزا آ گیا جیو تہاڈی خیر ہوئے گزرا مالیا لیا حیدری بس بھی ٹائم میرا گیا میرا ٹائم ہو گیا ممبر بھائیوں نوں دیواں پتر دا وعدہ آ گیا پچھرا دا شان بسم اللہ کر الہی آ مولا تہاڈی بھی زندگی کر مولا سلامت رکھن علی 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 سبحان اللہ سارے بولو حیدری پنن دا مزہ آ گیا جھکن دا مزہ آ گیا شیر میں کو پڑھنا ہاں بھائی روز چم دین قلم میرا فرشتے آ کے روز چم دین قلم میرا فرشتے آ کے ہویا اے اجد کرم تائیوں تے سر نو جھکا کے معروف رضا ہو گیا اے بخت بڑا ہو گیا معروف رضا ہو گیا اے بخت بڑا ہو گیا تے جگ تو سبا ہو گیا اے عرش نما ہو گیا خدا دی قسم آنکھ دے غلام رضا مولا تیری آسے پتا لکھن دا مزا علی لال کلندر کیتا پہلا وہن کیتا پہلا وہن وطن اتے گل لگ کے لائے نب مادے بی بی آدھی بھئیے میں عرب دے کل بالا ڈٹے تیرے پتارے عباس دے جی کرا میرا پتر میں نو کرا بی بی آدھی میں عرب دے کل بہارا ڈٹھے تیرے پتار عباس عباس جادہ جمان مک گئے بے وادے شلہ بچتا رہے ایک سوال برابر اماں وال میڈے تیرے موتا جردہ دے ریاں بول دی نال شرابی دے تا یوں روندے